ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە تازىلىقنى سۆيىمەن دېگەن ھېكايىنى ئوقۇپ بېرىمەن. تازىلىقنى سۆيىمەن. ئەلى بىلەن دولقۇن لاي ئويناشنى تولىمۇ ياخشى كۆرىدىكەن. ئىككىسى لايغا مىلىنىپ ئويناپ، بەك كۆڭۈللۈك، مەينەت بولۇپ كېتىشنى ئەنسىرەش ھاجەتسىز دەپ قارايدىكەن. ئەمما ئۇ ئىككىسى ئۆگىنىشنى پەقەتلا ياقتۇرمايدىكەن. كىر كىيىملىرىنى سېلىۋېتىپ، پاكىز كىيىملىرىنى كىيىشكە ئۇنىماي تۇرۇۋالىدىكەن. دولقۇن چېچىنى تاراشنى پەقەت ياقتۇرمايدىكەن. ئەلى تىرناقلىرىنى ئۆسۈش ئارىسىغا قاپقارا كىرلەر بولۇپ كەتسىمۇ، كارى يوق يۈرۈۋېرىدىكەن. ئۇ ئىككىسى كۆپ ھاللاردا ئەتىگەن ۋە كەچتە چىش چوككىلاشنى ئۇنتۇپ قالمايدىكەن. بىر كۈنى ئۇلار ئائىلىدىكىلەر بىلەن بىرلىكتە ھايۋانات باغچىسىغا بېرىپ، شۇنىڭدىن ئېتىبارەن ئۇلار يۇقىرى ناچار ئادەتلەردىن ھەممىسىنى تۈزىتىپ، پاكىز بالىغا ئۆزگىرەپتۇ. ئۇ باغچىغا يوغان بىر ئېيىقنى كۆرۈپ دادىسىدىن سوراپتۇ: «دادا، ئېيىقلار نېمىشقا بەدىنىنى سىلكىلەيدۇ؟» دەپ سوراپتۇ. بەدىنىدىكى چاڭ-توزانلارنى تازىلاش ئۈچۈن شۇنداق قىلىدۇ، بالام. ئۇلار بېگېموتنىڭ سۇدا ئۈزۈپ يۈرۈۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. مايمۇنلار بىر-بىرىنى پىت-بىرگە چاڭ-توزان ۋە يېمەكلەرنىڭ قالدۇرغانلىقىنى تازىلاشنى كۆرۈپتۇ. بىلالنىڭ ئۆزىنى خارتۇملىرى بىلەن بەدىنىنى سۇ چېچىپ يۇيۇۋاتقانلىقىنى كۆرۈپتۇ. ئۇلار يەنە باغا خالىدنىڭ سۇ شلانكىنىڭ چىقىۋاتقان سۇ بىلەن زىراپىنىڭ بەدەنلىرىنى چوتكىلاپ يۇيۇپ، تىرىلىنىپ پارقىراتقانلىقىنى، زىراپىنىڭ بەكلا راھەتلىكىنى كېتىپتۇ. ئۇلار يەنە تىمساھنىڭ ئاغزىنى ئېچىپ ياتقاندا، بىر قۇشنىڭ ئۇچۇپ كېلىپ، ئۇنىڭ چىشلىرىنى ئارىسىغا يېمەكلەرنىڭ قالغانلىقىنى چوقۇپ يەپ، تىمساھنىڭ چىشىنى پاك-پاكىز تازىلاۋەتكەنلىكىنى كۆرۈپتۇ. ئەلى بىلەن دولقۇن ھايۋانات باغچىسىغا بېرىپ، پاكىزلىق ھەققىدە ئىلمىي بىر دەرس ئاپتۇ. بۇ قېتىملىق زىياپەت ئۇلارنىڭ ھەققىدە ئىلمىي بىر دەرس ئۆتۈپ، ئىلمىي بىر دەرس ئاپتۇ. بۇ قېتىملىق زىياپەت ئۇلارنىڭ پاكىزلىقنى ئىنتايىن مۇھىملىقىنى ھەققىدە ئويلىنىشقا تۈرتكە بوپتۇ. ئۇلار ئۆيلىرىدىكى قايتقاندىن كېيىن، ھايۋانلار پاكىزلىققا شۇنچە ئەھمىيەت بەرگەن يەردە، بىز نېمىشقا ئەھمىيەت بەرمەيمىز؟ دېيىشىپتۇ. ئەلى بىلەن دولقۇن شۇنىڭدىن باشلاپ پاكىزلىققا ئالاھىدە ئەھمىيەت بېرىدىغان ھاجەتخانىغا چىققاندا قوللىرىنى سوپۇنلاپ يۇيىدىغان بوپتۇ. تاماقتىن ئىلگىرى ۋە كېيىن ئۇنتۇپ قالماي قوللىرىنى يۇيۇشقا ئادەتلىنىپتۇ. شۇ كۈندىن باشلاپ دولقۇن پات-پات مۇنچىغا چۈشىدىغان، ۋاننىدا راھەتلىنىپ يۇيۇنىدىغان بوپتۇ. ئۇلار يۇيۇنۇپ بولغاندىن كېيىن بەدەنلىرىنى قۇرۇتۇشقا ئالاھىدە دىققەت قىلىدىغان ۋە پاكىز ئىچ كىيىملىرىنى كىيىدىغان بوپتۇ. چۈنكى ئۇلار پاكىز ئىچ كىيىملىرىنى بەدەنگە راھەت بېغىشلايدىغانلىقىنى ھېس قىلىپ يېتىپتۇ. لاي ۋە توپا ئويناپ، بەدەنلىرىنى ۋە كىيىملىرىنى مەينەت بولۇپ كەلسە، قايتىپ كېلىپلا يۇيىدىكەن. پاكىزلىققا ئالاھىدە ئەھمىيەت بېرىدىغان بىر ئادەم يېتىلدۈرۈپتۇ. پاكىزلىق نېمە دېگەن ياخشى، ھە؟ تازىلىققا ئەھمىيەت بېرىش بىزنى ھەر تۈرلۈك كېسەللەردىن ساقايتىدۇ. سۆيۈملۈك دوستلار، بىز مۇسۇلمانلار پاكىز، رەتلىك بولۇشىمىز ۋە گۈزەللىكلەرگە سۆيۈملۈك كېرەك. شۇنداق قىلساق، ئاللا بىزنى ياخشى كۆرىدۇ. رەھمەت ۋە ساغلام بولىمىز. پەيغەمبىرىمىز ئەلەيھىسسالام بىر ھەدىستە: «پاكىزلىق ئىماننىڭ يېرىمى» دەپتۇ. خوش.